السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ میں بلال ملکانی، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل وسیب رنگ۔ تہاکوں اساں اڄ ہک ایسے بندے کنے ملویندے پئے ہیں، او کسی تعارف دے محتاج نہیں، اپݨا تعارف آپ کرویندے، لیکن تساں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، بیل والے بٹن ضرور دبیسو تاکہ آوݨ والی ویڈیو میری تہاݙے تک پہنچے، تاکہ انہاں کنے ملوں۔ السلام علیکم۔ السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ اے سئیں عوام دے نمائندہ ہن، اے کونسلر ہن، تے جیلے سئیں کوں ݙیہدے ہیں، اے اتھائیں یکدم آئے کھڑے ہن، انہیں کنے پچھدے ہیں، ہاں بھئی ٻاندھ دا صورتحال کیا ہے؟ بھائی جان، ٻاندھ دی صورتحال کیا ہے؟ بلال بھائی، اللہ تعالیٰ پہلے تاں رحم کرم کرے، اللہ کرے ٻاندھ بچ ونڄے، اللہ تعالیٰ تیݙے ایں چینل کوں کامیاب کرے جو توں ٻہوں زیادہ محنت کریندا پئیں، اتے آواز پہنچیندا پئیں۔ آمین۔ لیکن ٻاندھ دی انتہائی خطرناک صورتحال ہے۔ اچھا۔ کم تھیندا پئے لیکن انتہائی سلو سلو۔ ٹھیک۔ اے کہیں ٹائم ہی ٻاندھ ڈھہہ سڳدے، انتہائی خطرناک صورتحال ہے، سامݨے ݙیہدے پئے ہو۔ جی ہاں۔ بارہا ریکویسٹ کریندے ہیں، ایم این اے صاحب کوں وی 2 ݙینہہ پہلے وزٹ کرائے سے، ایکسیئن صاحب وی آئے ودن، انہاں بالکل مطمئن کیتے کہ اساں ایں ٻاندھ کوں نہ ڈھاہݨ ݙیسوں۔ او ہئی میرے خیال ایویں کاغذی یا سیاسی کارروائی، لیکن اساں ایں مطمئن کوئی نہیں سے۔ ساکوں آپ کوں لڳدے بھئی ٻاندھ ڈھاوݨ والا ہے، ساݙے سامݨے صورتحال ہے، ݙیکھو۔ لیکن اساں کوشش کریندے پئے ہیں بار بار، جتنی کوشش تھیندی ہے اساں ایز اے کونسلر تھی کے، سابقہ کونسلر تھی کے آواز پہنچیندے پئے ہیں۔ اساں اے نہیں سمجھݨا کہ اساں گھر ٻہہ ڳئے ہیں یا خالی ایویں گرمی تے وزٹ کریندے پئے ہیں۔ تساں جس ٹائم we آئے وے، جی ہاں، تساں واقعی تے کھڑے وے، عوام دی خدمت کریندے وے، انہاں کوں ݙسیندے وے، ݙیکھ بھال کریندے، ٻہوں تہاݙی مہربانی ہے۔ اتنی ٹائم کوئی نہیں ݙیندا، جیڑھے ووٹ وݙے وݙے ایم این اے، ایم پی اے ہن، او چھوڑ ویندن، او وی تاں نہیں آندے، تساں یکدم کھڑے وے تاں ایندی کوئی خاص وجہ؟ وجہ اے کہ اساں ہیں وی اتھاؤں دے، ساکوں اتھوں لوگیں دے مسائل دا وی پتہ ہے، جیڑھے جیڑھے انہاں دے مسئلے ہن۔ ماشاءاللہ۔ جیڑھے عوامی نمائندے دور دن انہاں کوں نہیں پتہ نا۔ جی ہاں، اگر جی ہاں۔ ٻاندھ ڈھہہ ڳیا تاں لوگیں دا کیا نقصان تھیسی یا کیا فائدہ تھیسی۔ ساکوں پتہ ہے تباہی تے بربادی تھی ویسی، کافی سارے موضع ختم تھی ویسن، فصلات ختم تھی ویسن۔ جی ہاں، جی۔ ایں وجہ کولوں بارہا اساں اتھاں آندے ہیں، اڳوں تے رپورٹنگ وی کریندے ہیں۔ اچھا۔ بڑی مہربانی سئیں، تہاݙا شکریہ۔ اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں، ٻاندھ عوام گھر پٹیندی پئی ہے۔ اے ݙیکھ گھنو، اے ݙیکھ گھنو، عوام گھر پٹیندی پئی ہے، عوام کافی ساری آئی ودی ہے۔ اے ݙیکھ گھنو، تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ سر، تساں کجھ آکھݨا چاہندے ٻاندھ دے بارے؟ اے ݙیکھ گھنو، گھر پٹیندے پئن، عوام چلی ویندی پئی، ٻاندھ ڈھہہ ڳئے، ٻہوں سارا ڈھہہ ڳئے۔ اتھاں ٻہوں دور ہے، گجی وسدا ہئی تاں موضع زور ہئی، او وی ڈھہہ ڳیا، تباہ تھی ڳیا۔ او ݙیکھو، او نظر آندی پئی ہر شے۔ عوام ݙیکھو، ٻہوں زیادہ عوام ہے۔ لوگ آئے ہوئے بڑے دور دور توں ݙیکھݨ، ہیلپ کرواݨ والے کوئی نہیں آندا۔ اے ݙیکھ لو اتنی، اے تاں کوئی کہندے پئے، ایہو کوئی ٻاندھ بچا پئے۔ سارے تماشائی ہن۔ ایں نہیں ہے تے یار ٻاندھ ڈھاندا پئے، بس اپݨے مصروفیات ہے۔